سارنگ سار لهيج الاهه لڳ اڃن جي، پاڻي پوڄ پٽن تي ارزان ان ڪريج، وطن وسائيج ته سنگهارن سک ٿئي. سارنگ کي سارين ماڻهو مرگهه مينهيون، آرون ابر آسري تاڙا تنوارين. سپون جي سمنڊ جون نئين سج نهارين، پلر پيارين ته سنگهارن سک ٿئي. اڄ رسيلا رنگ بادل ڪڍيا برجن سين، ساز سارنگيون سرندا وڄائي بر چنگ، سرايون سارنگ پلٽيون رات پدام تي. مينهان ۽ نينهان ٻئي اکر هيڪڙي، جي وسڻ جا ويس ڪري ته ڪڪر ڪن ڪيهان، بادل ٿي بيهان جي آگم اچڻ جا ڪرين. مند ٿي منڊل منڊيا تاڙي ڪي تنوار، هارين هر سنڀايا سرها ٿيا سنگهار، اڄ پڻ منهنجي يار وسڻ جا ويس ڪيا. محب منهنجا سپرين توکي آڻي نيئي الاهه، توکي ساريو ساهه اڪنڊيو آهون ڪريان. آگم ڪيو اچن سڄڻ سانوڻ مينهن جيئن، پاسي تن وسن جي سڀ ڄماندر سڪيا. اوڇڻ گهرجي آج ڪو جهوپو سهي نه سيء، سڻائج سوئڙ کي حال منهنجو هيء، اڱڻ آيو ٿيء ته ڍوليا ڪنهن ڍنگ ٿيان. ڪانڌ تنهنجي پانڌ ريء سنجهي سيء مران، ڪامل ڪپاهن ۾ پئي ٺار ٺران، تاريء تو تران جي ور وهاڻي واريين. ڪانڌ تنهنجي پانڌ ريء سيء مران سڀ رات، ڪامل ڪپاهن ۾ جهپ نه اچي جهات، اچين جي پرڀات ته آئون سيء نه ساريان. ڪڻڪن ڪانڌ چت ڪيو جھڙ پسيو جھڻڪن، ورن ريء وانڍين اڏيا سي پکا شل م پسن، اتر ڊاهي ان جا ته ڪنهن کي ڪارون ڪن، وارث وري تن اچي شال اولو ڪري. ڪڻڪن ڪانڌ چت ڪيو جھڙ پسيو جھڻڪن، سڻيو رڙ رعد جي ڪليون ٿيون ڪنبن، ڪليون ڪين ڪڇن ويچاريون ورن ريء. مينهان ۽ نينهان ٻئي اکر هيڪڙي. دوستو لطيف سرڪار جي هن سر سارنگ جي هن بيت ۾ چوي ٿو ته مينهن ۽ نينهن ٻئي اکر هيڪڙي آهن، جي وسڻ جا ويس ڪري ته ڪڪر ڪن ڪينهان. جيڪڏهن چئي ٿو چئي ٿو ته جيڪڏهن اهو مينهن وسڻ جي ڳالهه ڪري ٿو ۽ ويس ڪري ٿو يعني بادل اهي ڀرجي اچن ٿا ۽ پنهنجي ويس ۾ وسن ٿا ته اهي ڪڪر ڪيها ڪن ٿا جيئن گوڙيون ۽ کيوڙيون ٿين ٿيون بادل ٿي بيهان جي آڳ م اچڻ جا ڪرين. هاڻ هوء جيڪا ورهه وانڍي ويٺي آهي ٿي، اها چوي ٿي ته اي منهنجا محبوب، اي منهنجا سوئڙ، جيڪڏهن تون ايندين ته تنهنجي لاء آئون بادل ٿي بيهندس، بادل ٿي بيهان جي آڳ م اچڻ جا ڪرين. هيء سٽ جيڪا آهي نه وڇوڙي ملائڻ واري ڳالهه ڪري ٿو ته اها جيڪا ورن ريء وانڍي ويٺي اهي، وانڍيون ويٺيون آهن، انهن جي ڳالهه ڪري ٿو ته بادل ٿي بيهان جي آڳ م اچڻ جا ڪرين. ڪڻڪن ڪانڌ چت ڪيو جھڙ پسيو جھڄن، ورن ريء وانڍين اڏيا سي پکا شل م پسن، اتر ڊاهي ان جا ته ڪنهن کي ڪارون ڪن، وارث وري تن اچي شال اولو ڪري. دوستو هن ۾ به وڇوڙي کي ملائڻ جي ڳالهه ۽ وڇڙيلن کي وصال جي ڳالهه ڪري ٿو. چئي ٿو ته ڪڻڪن ڪانڌ چت ڪيو جھڙ پسيو جھڄن. هاڻ هي جيڪا مند جيڪا سانوڻ جي انهن جي ورن جي وانڍين ڏانهن ورڻ جي موسم آهي جڏهن سانوڻ مند ايندي آهي ته چوي ٿي ته جڏهن اهو سا ڪڻڪن ڪانڌ چت ڪيو، جھڙ پسيو جھڄن. هاڻ جھڙ جيڏي مهل اچي ٿو ته اها ڪيفيت ٻڌائي ٿو. ورن ريء وانڍين اڏيا، سي پکا شل م پسن. چئي ٿو انهن جا ور ته ويا هليا آهن، انهن وانڍين جيڪي گهر اڏيا آهن، انهن جا الا سائين پکا انهن جا پسائجان. اتر ڊاهي ان جا ته ڪنهن کي ڪارون ڪن، جڏهن هيء جهڪ ۽ مينهن، طوفان، ايندو اهي ته هو جيڪڏهن اهي پکا جيڪڏهن انهن جا اڏامي وڃن ٿا، انهن جا ڊهي وڃن ٿا ته ڪنهن کي ڪارون ڪندا، ڪنهن کي ڳالهه ڪندا. وارث وري تن، اچي شال اولو ڪري. هاڻ چوي ٿو، هاڻ پنهنجي اميد ڏيکاري ٿو لطيف سرڪار، اهي ماروئڙيون جيڪي ويٺيون آهن، اهي چون ٿيون ته انهن جو وارث ئي اچي انهن جا اوجها اجها ڍڪندو، انهن جا اولا ٺاهيندو. وارث وري تن اچي شال اولو ڪري. وري چوي ٿو ته ڪڻڪن ڪانڌ چت ڪيو جھڙ پسيو جھڻڪن. سڻيو رڙ رعد جي ڪليون ٿيون ڪنبن. هاڻ هڪڙو ته مينهن جي موسم آهي جڏهن اها رعد معنيٰ اها جيڪا گوڙ جيڪا آهي ان جا گوڙ جا آواز ٻڌيو هو جيڪي ڪليون آهن جيڪي هو ورنريء ويٺيون آهن جيڪي ماروئڙيون آهن اهي ڊڄن ٿيون. هاڻ چئي ٿو ته ڪليون ڪين ڪڇن ويچاريون ورن ريء. هاڻ هو جيڪي هنن جي ڳالهه ڪري ٿو، چئي ٿو اهي ته جهڻڪن پيون پنهنجي پاڻ ۾، اهي ڪڇن به ڪونه ٿيون، انهن جا ور به ويل آهن، اهي ڳالهه به ڪونه ٿيون ڪن، پنهنجي من ۾ ئي پنهنجي محبوب جي انتظار ڪن پيون، ڪليون ڪين ڪڇن ويچاريون ورن ريء. ورن کان سواء هو ڳالهائين به نه ٿيون، هو پنهنجو جيڪو دل جو اظهار ڪنهن سان ڪجي. وري چوي ٿو ته آڳ م ڪيو اچن سڄڻ سانوڻ مينهن جيئن، پاسي تن وسن جي سڀ ڄماندر سڪيا. هاڻ اهو پنهنجي محبوب جي ڳالهه ڪري ٿو، چوي ٿو ته اهي جڏهن اچن ٿا ته اهي سانوڻ مينهن جيئن اچن ٿا، مينهن وسندو آهي ته وسڪارا ڪري چوندو، چئي ٿو ته آڳ م ڪيو اچن سڄڻ. سانوڻ مينهن جيئن، پاسي تن وسن، چئي ٿو ته انهن جي پاسي اهي مينهن وسندا، انهن سڄڻن جا مينهن وسندا، جي سڀ ڄماندر سڪيا، جنهن کي سڄي عمر انهن جي سڪ هوندي، انهن جي پاسي تي اهي مينهن وسندا. وري چوي ٿو ته اوڇڻ گهرجي آج ڪو جهوپو سهي نه سيء، سڻائج سوڙ کي حال منهنجو هيء، ته اڱڻ آيو ٿيء ته ڍوليا ڪنهن ڍنگ ٿيان. اها به ڳالهه وڇوڙي جي اها جيڪا ماروئڙي اڪيلي ويٺي ٿي اها چوي ٿي ته اوڇڻ گهرجي آج ڪو جهوپو سهي نه سيء جڏهن سانوڻ مند ايندي آهي جڏهن مسلسل برسات وسندي آهي ته ان ٽائيم سيء واري موسم به ٿيندي آهي. سڻائج سوئڙ کي حال منهنجو هيء. هاڻ اهو جيڪو مينهن وڃن پيا جيڪي بادل وڃن پيا انهن کي چئي ٿي ته منهنجو جيڪو سوئڙ. سوئڙ اهو جيڪو خيال رکي ۽ اهو پنهنجي پنهنجي ونيء جو خيال ڪري ٿو ان جي ڳالهه ڪري ٿو هڪڙو ڪووڙ هڪڙو سوئڙ. چئي ٿو ته سڻائج سوئڙ کي حال منهنجو هيء ته اڱڻ آيو ٿيء ته ڍوليا ڪنهن ڍنگ ٿيان. هاڻ وري چوي ٿي ته ڪانڌ تنهنجي پانڌريء سنجهي سيء مران، ڪامل ڪپاهن ۾ پئي ٺار ٺران، تاريء تو تران جي ور وهاڻي واريين. هاڻ چوي ٿي ته ڪانڌ تنهنجي پانڌريء سنجهي سيء مران. چئي ٿي ته سنجهي کان ئي مون کي سيء لڳي ٿو، ڇو جو منهنجو سوڙ مون سان گڏ نه آهي، منهنجو ڪانڌ نه آهي. ڪامل ڪپاهن ۾ پئي ٺار ٺران. ان ۾ لطيف چوي ٿو ته اهي جيڪي سوڙون آهن، جيڪي ڪپاهه آهن، انهن به مون کي سيء لڳي ٿو. تاريء تو تران جي ور وهاڻي واريين. چئي ٿي ته تنهنجي آسري ويٺي آهيان، خدا کي عرض ڪري ٿي ته تون ئي منهنجو ور وهاڻي واري سگهين ٿو. وري چوي ٿي ته ڪانڌ تنهنجي پانڌريء سيء مران سڀ رات، ڪامل ڪپاهن ۾ جهپ نه اچي جهات، اچين جي پرڀات ته آئون سيء نه ساريان. چوي ٿي ته ڪانڌ تنهنجي پانڌريء سيء مران سڀ رات، ڪامل ڪپاهن ۾ جهپ نه اچي جهات. چئي ٿي انهن سوڙن ۾ هڪ پلڪ جي به ننڊ نٿي اچي، اچين جي پرڀات. چئي ٿي ته سيء ته مون کي سنجهي مان لڳي پيو، پر تون مون کي رڳو اها خبر پئي ته تون صبح پرڀات جو ايندين، اچين جي پرڀات ته آئون سيء نه ساريان. وسين ساري رات صبح جو ساهه کڻي، منجهيئي مينهن پرينء جي، جي تن ۾ هئي تات، ته وهاڻي پرڀات، بادل بس نه ڪرين. لطيف سرڪار چوي ٿو ته اي مينهن! توکي جيڪڏهن محبوب جو عشق لڳل هجي، وسين ساري رات صبح جو ساهه کڻي، تون ته صبح جو سڄي رات وسين صبح جو ساهه کڻين ٿو. منجهي ئي مينهن پرينء جي، جي تن ۾ هئي تات، چئي ٿو اي مينهن جيڪڏهن توکي تن ۾ تات هجي، جيڪڏهن توکي عشق لڳل هجي ته وهاڻي پرڀات، بادل بس نه ڪرين، چئي ٿو ته صبح جو به وسين، سانجهيء جو به وسين، آڌيء جو به وسين، وسندو ئي رهين، ڇو جو توکي عشق لڳل ناهي، اهو ته مون کان پڇ ته آئون ڪيئن پيو وسان. وري چوي ٿو ته وسڻ اکڙين کان جي هوند سکين مينهن، ته هوند راتو ڏينهن بادل بس ئي نه ڪرين. چئي ٿو اي مينهن جيڪڏهن تون منهنجي اکڙين کان وسڻ سکين ته وسڻ اکڙين کان جي هوند سکين مينهن، ته هوند سارو ڏينهن بادل بس ئي نه ڪرين، چئي ٿو ته سڄو ڏينهن پيو وسين، منهنجون اکڙيون جيئن وسن پيون. اها ڳالهه لطيف سرڪار انهن ماروئڙين جي ڪري پيو جيڪي پنهنجي ورن ريء پنهنجي وانڍين ۾ ويٺيون آهن هنن جا ور جيڪي آهن خاص ڪري هتي اڇڙي ٿر ۾ ويٺا آهيون اڄ به اهو ڪرت آهي اها روايت آهي ته هي ماڻهو جڏهن ڏڪار ايندو آهي خاص ڪري جيڪي اهي جون جولاء وارا ڏينهن ايندا آهن ته پوء هي پنهنجا مال هيڏانهن ناري واري پاسي ڪاهي ايندا آهن ڪاهي ويندا آهن پوء وري جڏهن مينهن جو وسڻ جو ٽائيم ايندو ته پنهنجا مال ڪاهي وري واپس ايندا آهن. اهي ٿر جي ڪرت اهي ته جڏهن به مينهن جي موسم ڪو بادل اچن مينهان ۽ نينهان ٻئي اکر هيڪڙي جي وسڻ جا ويس ڪري ته ڪڪر ڪن ڪيهان بادل ٿي بيهان جي آگم اچڻ جا ڪرين. سارنگ ۾ خوشحاليء جو پڪچرائيزيشن ڪري ٿو. سارنگ ۾ خوشحال جيڪو ٿر آهي خوشحال سنڌ جي ڳالهه ڪري ٿو. وڇڙيا ملائڻ جي ڳالهه ڪري ٿو. اها ڳالهه توهان سان ڪرڻي هئي، اميد ته اها ڳالهه توهان کي پسند آئي هوندي. خوش هجو، آباد هجو.